تاي تأكمل له بعلن دلخون بعلي لي صحو تاي خافي إني هاي خوينا دي بعلي ندعي أنا ما فريحة كوي عينومي وهيتال نسرح بعلي لي سلام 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 ناي channel يتقاتل همين ناخن دحناتهم أنا سلام عملك مسكال ببناخم وسلامكم بزح ترفيه للي أمبأر كاسني channel حدث ترخونهم لايك سبسكرايب بمقار بيت سوينا مهم بالمود لكن هنا زريتهم كومنت بمامات نبرتهم أي فريني نعرفو كوراتي لما عندي عينومينا لي حزامات إنه مالتي عينو مالت عدو ناليكس مالتي أحواتي معري ديك إنستي أحواتي هم عينومي الولد فلات لبام رهرتي حما تفتري لكن كل فوتي مالتي بحكي بونت بتعمي قرمي ولننا نايلو ما عندي في الليو لكم بيتسا بزحز زمن هم عينو ميل ولد بحكي مالتينا ناي مرعتا نقدم مرعتا مالت ناي سويت ودا دستا تواسي بزاقت ما انتاي تنسسي قدم زوت مرمرة حادثة لجنس حزسي تشوكي دنيرو تايندي ما انت اخت انس ختهيلا منام تلاتلا تاوقت على الرأينا رفت اختاب بتعمل قرمكم مالتينا بزاقت عمي ونت هم دعاني السو مركب قال لي اخواني مالتينا بقى سهندتي سقح ولا بسحاب دستا بعلي كواصحو بعلي لي النوخي بعلي كواصحو بعلي لي النوخ تاينا نسرحانت هاي قول عيد لين له هتصان قول عيد لين له جزانا لا مالتي بيته سونا حدو بعد خطعويو حدو دما أنا عيو تنورا مالتي عينومي بونت بزقطان بطعميات متشين دستو لنا أنا مالتي انتنا مالتينا أنا اللي عويلك تاي خوينة تاي نسرح تاي ناقر كول تاي خافي إني بدستان بيكولا أنا تقدم ما انت تنسوي ما انت ولدا قلك بالتلو بتعمي دنقص نوروق يدنقص وي بس ما انت خجلجلن ولنا تقدم مالتينا لومي جن مالتي بيتسب ما انت تبالس كان ما انت حالف سلسته ولدا قلت بالس وي تعدل وي تعدلوا ميبحال مالتي بيتسبنا قدم كنت يكونوا أي فلتي بتشان ديوم تقدمي حش كازناي حزي لو كنا منا انتي قدمس بتعمي خبيت يبقى يجانن نوربونت يجانن خليها ما انت ولا فتاري حجزة وي هم جبرتها تصحوا ميا جلي بهاد نورنا انت لومي بقى ما انت توكس بتعمي بدستاي مالتي قدم كنت دنقز تدانا قز قال نورخ همي بقى همي جبرك أصحاب نجار بزح تحسوا تجنقنا ورخانا هذا كنيم أنا عينو ميدستا تجنق يا قلت رنجز يا لبل أنا هم تلا لسيك بتعم ترنجز يا قلي لا وخنا حلي خنا ورنا منو ميدنجز أتي بيت سبحك قدس كنت راس دسلوك بعلي لي أصحى دسلني قنجة محزلة لنش كابتور مالتي بيت سنة بتعم قنجة محزلة لن بمحزلة يحزل كبلوس خدم ما بتفوت أخت حزلي يا أولاد مالتي بيت سو انقدر بس لاسي النبي تثبت عمي دست لك بسزح الزمن بسحز كذي هم زعينت هم عينومي لبلت رهرتي تعيد حمات مركا مالت تعدلتي يلو الآن مالتي بونت تعدلتي دسيلو لك عينومي لو رهرتي لبام مستوعلت مالتي أداليكس أنا بس مجرشة أو أي خاني زنا جرز برانكي قال تلالات لازم أي نمتي ليخون نجرت مرة أظني نجر يعني هم يا أولاد تمالتينا بقى تشكري ولي نقص علي فالي بقى صبوا فالي قص علي ما أنت تولدي أخي وما تبقى حرق زسلت نجر خديجن بقى كل دي إيش ما أنتنا دقم يجنا غيقلي عرفت نمتي يجنا أنا نهلقو أنا كي أعرقه إيش كابل أعرق ولود اللي بتش
እዚ መን ይረኽቦ ማለት እያ እንትና ገልፃ ማለት እዩ። ብእውነት ሓደ ወላዲ ኣነ ረኸብክዎ መን ይረኽቦ ተመስገን ገለ ዝብሉ ወላዲ ብመጀመርያ ፈጣሩ ለመስግን እውነት ኣብ ዝባን በረከት በረከት ኢሉ ዝስኸሉ ተማሪና ግን ክተላስ እትለለና ንስእኖ ማለት ኢና ግን ሕና ደቂ ሰባት ተመስገን ንብል ውስናት ኢና ማለት እዩ። አብዛኛው ናስ ፈጣሪ ተመስገን ማለት ኣይንኽእለሉ ኢና እቲ ተዋህበና ከይኾንና ንርእስ እቲ ልጎደለና ርኢና ነማርር ንፈጣርና ነማርር ንባሳጨ ኢና እዛ ለለ ተመስገን ለኣነ ልሃቦ ልመን ህብዎ እና ውለድለይ ከይኣረግኹ ኣነ ካብ ኣፅሕኩም ምስ ኣረግኹ ዳታ ይገብሮ ኣነሽ ካብ ልኣርግ እስኹም ውለዱ ጥራይ እምበይ ብዓመት ውለዱ ዋላ ኣነ ካብ ኣፅሖ እየ ገዛይ ድማ ውላድ የድልዮ ኣሎ ህፃን የድልየና ኣሎ ያብ ማለት ባለ ይብላ ማለት ኢና ብእውነት ኣነ ብጣዕሚ እያ ደስ ኢላትኒ የኔ ቆንጆ ማለት ኢና ኣሕዋተይ ማዕረይ ሕና እውን ማለት እዩ እንግዲህ ስደት ንሕፅር መልሲ ስደት ሓም ዓይኖመይ ልበለት ሓማት እንግዲህ ምስ ሓማትና ተሳንና ስሕቕና ሓማት ሃምልልና ዓይኖመይ ኮይንና እንግዲህ ብሰሓብ ብጫወታ ንሕልፎ ሃምዚ ተሳንና ሰላም ብሰላም ህይወት ንነብረሉ እንጀራ ይሃበና ማለት እዩ ይዓድለናና ብዙሕ ግዜ ግን ኣነ ብእውነት ብጣዕሚ እያ ደስ ኢላትኒና ኩሉ ነገራ ትንግግራ ገለ ኣነ ብእውነት ቃሪለልስ እዚ ነገር ዝኒልሊ ዓብዪ ሞራል ኢና ቃሪንልልስ ሕና ተመልከት እኳ ክንዳይን በቃ ትንግግራ ገለ ክንዳይን ሃም ዝዕግበካ ብእውነት እንደ ኣነ ይፈልጥ ብቻ ዝኾነ ነገር ሃምዚ ሓቦኛ በቃ ብጣዕሚ መስተውዕል ሰብ ክርኢ ከለኹ ደስ ይብለኒ ደማ ቅዱስ ቅንኢ ማለት እዩ ይቃንና እውነት ሊልዬ የኔ ቆንጆ እውን ያው ይግበአኪ እዩ እንግዲህ እሳ እውን ሓደ ሰብ ማዕረ ነብሲ ለኽብረካ እንግዲህ እሳ እውን ካብ ናታ ጥንካሬ ክብሪ ዝተልዓለ እዩ ፅብቕቲ ሓማት ገጥማ ሃምዚ ልኽኣለት ማለት ኢና ያው እንግዲህ ሓደ ድማ ዕድል እዩ ሃልቴ ባነ ማለት ኢና ዕድልካ እውን ያው ፅቡቕ የውደቕካ ዝበሃል ነገር ነውና ትምስላ እኮ ሓማትን ምርዓትን ክያሳንኹ ምድሪ መሽን በለት እነ ማርያም ይበሃልና ብቻ ግን ያው ተወሰነ ሰብ ለለ በቃ ኣሪዱ ሓማቲ ምርዓቲ ትለንሲ በቃ ውልዲ ወላዲተይ ኮይነን ልቕመጣ ሓማቲ ምርዓቲ እውን ብዙሓት ኣለዋ ማለት እዩ ብእውነት ቤተሰብና ልካ ሓምልልና ዓይኖም ማለት እዩ ብእውነት ኣነ እንደይ በቃ ልኾነ ፍሽኽተአን ገለ ኩላይሲ ብጣዕሚ ልዕግበካ ደስ ልብለካ ማለት እዩና ያው ናይ ኩልኽን እውን ሃም ዓይኖመይ ትኾነልኽን ይምነየልክን ማለት እዩ በተለይ ኣብ ስደት እናኽን ሃማሕተይ ሃማነ ስደተኛታት እናኽን ዓድኽን ሓሳብ ልብኽን ኣስምሩ ስደትክን ኣሕፅሩ ሓሳብ ልብኽን ኣስምሩ ዓድኽን እፎዮ ተመስገን ኣምላክ ኢልክን ትነብራሉ ባዕልኽን ትውንኖ ካብ ምውናን ካብ ገፅ መዳብ ወፅኽንሲ ባዕልኽን ትውንንኦ ኑሮ ትውንንኦ ሓዳር ሰላማዊ ህይወት ይፍጠረልኽን ክብል ይፈቱ ማለት እዩ ብሓቂ ልበይ ብእውነት ኩላትናና ስደት እውን በቃ ኹም የለና ብሓቂ ማለት እዩ ናይ ስደት ነገር ድኻም ኮይንናና ድኻም ብቻ ኢና ስደትና ዝሕፅር ረብሉ ናይ እፎይታ እንጀራ ይሃበና ንኩላትና ማለት እዩ ቤተሰብና እና ቤተሰብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ዝመስል ነውሩ ማለት እዩ ብቐፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ ብዘይ ክሳናተኩም እንግዲህ ኣማኒ ዓይኖመይ ሎማዓንቲ ደስ ለበለትኩም ተለኹም ክዱ ኣብ ኣሌክስና ሊሊ ቻናል ከይድኹም እውን ምርኣይ ትኽእሉ ኢኹም ቤተሰብና እና ብድጋሚ ንቻናል ሓደስቲ ትኾንኩም ብቅንዕና ላይክ ሰብስክራይብ ገበርለይ ቤተሰብ ድማ ብልሙድ ላይክን ሃናፅሪተኹም ኣብ ኮሜንት ኣቕምጡ ማለት እዩ ብእውነት እቲ ላይካት ገለ ምንም ይወፅሐንለይና ቤዛኹም ላይክ ገበርለይ ኩሉ ግዜ ይልምን ኩሉ ግዜ ይምሕፀን እሞ ላይክ ገበርለይ ምክንያቱ ላይክ ልዕሊ ማንም ላይክ ፅቡቅ ስለዝኾነ ቫይራል ንትክወፅእ እቲ ቪድዮ ንክረአይ ናብ ካልእ ንክበፅሕ ዋላ ሸር ተለይትገበረ ላይክ ብጣዕሚ ወሳኒ ነገር ኢና
ማንኛውም ቪድዮ ምንም ኣየኽፈለይ ላይክ ተንገብር ላይክ ነገርና ተንሓልፍ ጽቡቕ እዩ ሃልቲ ማለት ይብቅነና እና ብድጋሚ ቤተሰበይ ክቡራተይ ሰሰናዩ ጸጽብቑ ጠጥዕሙ መመቻው ለበለ ንዓኹም